السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل سبسکرائب کر گھنو تے ولا کرینے مزیدار ویڈیو۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے۔ اوندی وجہ ہے کہ اڄ میں تہاکوں اپݨے پچھلا ویڈیو تساں ݙٹھے ہوسن، کجھ چیزاں میں تہاکوں ݙکھایاں ہن، تاں اڄ وت تہاکوں ہک دفعہ ولا ݙکھیساں۔ او چیز کیا ہے، او وی تہاݙے نال شیئر کرینے ہیں۔ تے تساں ساݙے نال رہوݨا ہے، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے۔ او تساں تقریباً تاں پہچاݨ ویسو۔ او تہاکوں اساں پہلے پہلے شاید ݙو ترائے چار ویڈیو جیڑھا پہلے بݨیا نا، انہاں دے وچ تہاکوں اساں او چیزاں ݙکھائن۔ او چیزاں او ہن، کیا ہن، ݙساں یا نہ ݙساں؟ تساں ݙسو، ݙساں کیا؟ چلو اچھا، ݙساں نا تہاکوں۔ او اے چیزاں ہن کہ طوطے ہن، تہاکوں میں اپݨے طوطے ݙکھائے ہن سارے وݙے۔ تاں ہݨ میں تہاکوں انہاں دے ٻچے نکتھے پن، تہاکوں ٻچے ݙکھیساں کہ کیݙے ٻچے ہوندن تے پئے۔ ہݨ تاں تھئی تھوڑے جیہے وݙے کائنی، کیونکہ انہاں دے پر شر نکل آئے۔ پہلے تاں بالکل نکے ہن، اس ٹائم میں نہیں بݨائی، میں آکھیا جس ٹائم وݙے تھیسن نا، بالکل کجھ وݙے تھی آسن وت بݨیسوں۔ تاں ہݨ او وݙے تھی ڳئن، تاں میں تہاکوں سارے جتنے طوطے میرے کن پہلے تاں ہن، میرے کن چھی کہ ست ہن، ہݨ تہاکوں ݙکھینداں کہ کتنے ٹوٹل ہن، انہاں دے ٻچے کتنے ہن، کیا سین ہے، کیا جو جو ہے میں تہاݙے نال سارا شیئر کرینداں۔ میں طوطے چاواں سوجھلے والی جاہ تے تاکہ صحیح نظر آون تہاکوں۔ کوشش کریساں بیک کیمرے، فرنٹ کیمرے نال ݙکھاواں، لیکن بیک کیمرے نال صحیح نظر آسن۔ چلو جے وی ہے میں تہاکوں ݙکھینداں۔ تاں جنہاں ساݙے چینل کوں اڄے تائیں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا کرینے ویڈیو شروع۔ جیویں کہ میں تہاکوں ݙسا ہئی، اے انہاں دے ٻچے ہن، چار ٻچے نکلے پئن۔ ہک اے طوطا ہی وے، کیݙا خوبصورت ہے، ݙٹھی چک مریندے، بڑا خوبصورت ہے پیا۔ تاں او جیڑھے ٻئے ہن نکے چھوٹے، اے پئن تاں اے تہاکوں نظر آندے ترائے ہن، ݙو ہکو جی ہن، ݙو ہکو جی ہن۔ تاں اے وی تہاݙے نال شیئر کرینے۔ اے ݙیہدے پئے، اے ݙو، اے ٻیا ہی ہے، اے تہاکوں نظر آندا پیا ہوسن۔ اے ݙو ہی کلر دے ہن۔ اے جیڑھے وݙے ہن، چھوٹے وی میں تہاکوں، لاہندے وی نہیں پئے، بالکل ادھ توں لاہندے نہیں۔ اوئے لاہو، چک ماری پئن اکا۔ ہک اے ہے پیا چھوٹا نکا، ایندے شودے دے نا، اے تہاکوں نظر آندے پئے، جیڑھے پیر ہن نا شودے دے مڑے ہوئے ہن بالکل۔ اے تہاکوں نظر آندے پئے ہن۔ اے شودا گڈا ہے، معذور ہے۔ تاں اس توں بعد ہک اے ہے ٻیا، چار ٻچے ہن، میں تہاکوں ݙسیا نا، چار ٻچے ہن، تاں اے چاروں ٻچے ہن۔ تاں ہݨ جیڑھے بقایا طوطے وݙے ہن، او وی میں تہاݙے نال شیئر کرینداں کہ وݙے کیڑھے کیڑھے۔ اے وݙے طوطے، اے پئن تے سارے وݙے جیڑھے ہن پنجرے دے وچ، تقریباً ہݨ تھی چکن، 12، 13 طوطے تھی چکن۔ کجھ اندر وڑے پئن ݙولیاں دے وچ۔ اچھا، اے تہاکوں میں پچھلی ویڈیو چ ݙسا ہئی کہ میرے ویور جتنے وی وے کہ اے چیز کیا ہے، اے چیز، اے تساں ایندا کمنٹ وچ جواب ݙیوݨا، اے چیز کہ کیڑھی چیز ہے۔ میں تہاکوں وت کمنٹ وچ ݙسیساں، فی الحال تاں میں نہ ݙس سڳدا۔ اگر جنہاں صحیح جواب ݙتا تاں انہاں کوں گفٹ کریساں میں، طوطا دی جوڑی گفٹ کریساں۔ تاں اے ݙیکھ گھنو سارے ٻچے ہوئے پئن تھئے۔ کیویں لڳن طوطے؟ پچھاں میں تہاکوں پہلے ویڈیو ݙکھائن، اتھاں ہور قسم دے ہن، ہݨ ہور قسم دے ہن۔ اڄ میں ویلھا ٻیٹھا میں گھر، میں آکھیا چلو ٻیا نہ تے طوطیاں دی ویڈیو تاں بݨاؤں۔ تاں ٻئی کوئی خاص جگہ تے ونڄݨ دا پروگرام کونہی، اس وجہ نال۔ ہاں، ہک ٻئی وی ڳالھ ہے، اساں تقریباً اڄ شامی نا، تقریباً ہی 5، 6 وڄے گھر ونڄݨے پچھاں گاؤں والی سائیڈ تے، اتھاں شادی ہے اپݨے رشتہ داراں دی۔ تاں انشاءاللہ تہاݙے نال شادی دا ماحول شیئر کریسوں اڳلی ویڈیو چ، ایں ویڈیو چ نہ ہوسی، اڳلی ویڈیو چ انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ تاں تساں ساݙے نال رہوݨے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ ملدے ہیں ایک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔